سلام علیکم، چون ئے تو؟ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ شر سرا جوڑ بیتگے؟ شر سرا ڈاڈ بیتگے؟ واش و خیر برابر زنگ ئے؟ اللہ ترا واش و خیر برابر زنگ بکن۔ اے ما واش برابر زنگ ءَ، تو واش ڈاڈ دینو ناسی جان؟ تو نہ پہ منی دست گوات کول گت تپے۔ اڑے ما واش و خیروں۔ اڑے ہیبتان چون؟ تو ای عمرا دار کو بوچاں گلایش ئے؟ اڑے نی تو آرام بکن۔ چوشیں کارا تئی چک عزیز وا بس ئے۔ تو پرچا عزیز نہ پرمائے قربانو؟ من ترا چی بگوشی واجہ دینو ناسی جان؟ دو سے بسا۔ یہ ڈمبیں گوکی است مارا پیٹی پیٹی شیر دینتے۔ پدا آہو ساہدار قدیمی و لوٹنتے۔ یہ عزیز جانا چوشیں اوش و زانا کوائیں کہ منی پت نی پیر بوتا۔ ما آئی مدتا بکئیں۔ آئی ءَ گپت و داشت، آ رو ٹاپے رندی کہ ما بلوچی فلمان ایرہی باں۔ نو تو بگو، آئی پت ما، ما ایرہی بودو کہ آ ایرہی بی کولگا تی دپے؟ نا، وای قربانو ہیبتان جان، ای تی وتی سستی ایں۔ تا وتی چک شروع نہ گپت گوں۔ اگن تو شروع کاربار توکا بکتیں، سک شر بیتگا۔ بلے تو چو نکو قربانو، نہ؟ اڑے راست گوشی ہیبتان جان، ترا لاکوٹی پول چہ بحرینا گوانا چونے کتن؟ اڑے ہمی پولاں بزی کاربار بکن، پرچا کہ کاربار توکا پول سک بازیں۔ اڑے تو پرچا کاربار نکنے قربانو؟ تو لیب کنے واجہ دینو ناسی جان کولگا تی دپے۔ ما کوا و کاربار کوا۔ آ وھدے کہ ما بحرینا کہ اتکا منی کرا چیزو کہ زر استا۔ تئی ڈول سے چار براتا منا سوج دا کہ ہیبتان تو پرچا کاربارے نہ کنے۔ من گنوک بوتاں، من آت دکانی پک کو۔ بزاں نہ کنے کہ جمبراں بستا قبلہ نیمگا و پیداکاں۔ اور بو منی دکانا ریت، آت شوچ پوچ بوتاں، منا نقصان بو۔ چیزو کہ زر لوگا استا، عزیزو کہ ما تو ہر روپی مال ہمائی سرا ہرچ بوتاں۔ نو تو بچا ہشت رندا برتا کراچیا، انگا نارگی من ہر شہر و کولیگا تی دپے۔ بہرحال ہیبتان جان تو انگا کاربار بکن، پرچا کہ کاربار توکا پول سک بازیں۔ اڑے راست گوشی ہیبتان جان، من گپے اشکتہ۔ گوشی تو دگہ سیرے کنگا ئے، جنی گرے، راستی قربانو؟ واجہ منی کرا 100 کلدار نیے کہ من سیرے چماٹا بزورنے بوری۔ من 100 سیر جنینی کجا گپت کہ کولی گلی دپے؟ نہ وای قربانو ہیبتان جان۔ اڑے جنوزام سروزام چو گران نہ۔ تو یکی گپت کنے قربانو۔ منی واجہ چو اگا مردم کرا ہچ نی، نہ جنوزام گپت کا، نہ سروزام گپت کا کولی گتی دپے۔ نہ وای قربانو ہیبتان جان۔ اڑے شنبہ جنوزاما بگے۔ سک شریں جنینی، پدا مالی ہم باز گا قربانو تئی دپے۔ واہ شنبہ، شنبہ شیک، شما چون کئیں؟ ماشاءاللہ، گوشگا ہپت جنینے کہ یک جاگہ ایں۔ تو منی گاری رندا ہے، اش مارے منی نماز وھد، مہربانی وجہ تئی۔ سوجن دے گی۔ اڑے اے مردا بچا، ما و اشی بدیں سوجے نہ دو۔ اڑے منی سر ہچ سرکچ نہ وا، اے زمانگ مردمو ہچ کاربار مطلب سرپد نہ با۔ بلے پروا نی ناسی قربانو، تو پریشان مبی۔ وہدے کہ تاریخ لکگ بی، تئی ہم ذکر بی کہ تو ہم مردمو شریں سوج داتا قربانو۔ اڑے نایاک۔